خلينا من civilisation تاع الكراجات هذيك. تطوروا تطوروا، خليتونا غير في التربوده. السلام عليكم ورحمة الله. أزول فلاون. قبل ما يتم توقيف نور الدين ايت حموده ما كان حتى شيء يشير الى انه الراجل راح يوقفوه وهو ماشي يدير محاضرة في المقهى الادبي. وهذه المرة الثانية وين المحاضرة تلغى. كان الاسبوع الماضي الاستاذ هوالي عبد القادر باش يدير، ومحامي، باش يدير محاضرة في المقهى الادبي، جاو منعوهم. يعني تمنع واحد المحاضرة في مقهى ادبي. يا ريت لو في كل ولايات الوطن كاين مقاهي ادبية وتجي الناس تحاضر، وخلي الشباب يتنور، وخلي الناس تتناقش وتتحاور مع بعضها. سلطة ولاد الحرام ما تخليش الناس تنور عقولها وما تخليش المحاضرات الفكرية والادبية. شفتوا؟ alors قبل هذا، donc كانوا منعوا تاع السمانه اللي فات، زاد الخطرة نور الدين حموده باش يدير محاضرة كيف جاو وقفوه فسدوها. قبل ما يدير المحاضرة نور الدين حموده دار حوار مع جماعة شباب اللي كانت، حاولوا تشوفوها. حموده، les déclarations qui sont dans la chaîne Hayat, ils ont suscité une large polémique dans l'opinion publique nationale. ونتوغال le volet historique وين دنيا معنا نكاكيني la polémique qui a suscité à Paris, soi-disant زعما des personnalités nationales وحطهم la personnalité, ils ont déposé plainte contre Nordine Aït Hamouda باش هادي. Bon, c'est pas moi qui a fait la polémique. بنتني تخدم. C'est pas moi qui a fait la polémique. كني هضره normal وخدم la polémique ni rien. J'ai dit ce qui est vrai. Mais il البعض كي il pense que c'est pas vrai. C'est le palais de justice هذا اللي. Ils n'ont qu'à déposer plainte. الزبرة كدينيا. والله ما déposer plainte. تمزورت parce que زران السيدة كذا شو. في سنات puisque كيف يتوغال. تمزورت هو قاعد يدي سنان زران بلي سوسو مغارة. في ثلاثة ديال ربي دي سن سي غرزلاس. Puisque شوية الهضور يخدم مثلا شتا. داير الشغلي وسي غرزلاس. Sinon moi je suis serein, y a pas de problème. Tout ce qui concerne l'histoire, j'en parlerai. اما يهو ياسن موسني هوارا ما طفني الناس ضلقن في اللي اقلي صباح ثم ديدي تاخوخ ما بغينا دادين دادين. دا شو تورا خصنا نهضر رانا غير مكثورة. اي الناس ديفندين يونا من لي عبد القادر يخدم 16 années de guerre ومن بعد يغالي يخدم في فرنسا. ليمير عبد القادر signé les accords de la Tafna يفكى الجزائر européenne. كريم بالقاسم يسنيا les accords d'Évian يكسد الجزائر européenne. ماشي كيف كيف، ماشي كيف كيف. Et puis ça c'est un truc historique من الدنيا كزران. Et puis j'ai vu نكدي انترنت on me répond pas aux attaques que j'ai lancées, on me répond pas. بدنا نرى اللي كذبنا الحاجة. اين يروح اللي من عبد القادر انا غدن به اسمي. Quand il y a eu les caricatures contre le prophète, ils n'ont pas fait ça. Et بس maintenant que je leur ai trouvé leur point faible, هذه لا ربي يسد. ما نور الدين قاعد كيقارن pourquoi نور الدين حموده il a choisi le moment ياكيني اي غار. اش ثورة يا هواي ثورة je vais choisir من مين اثني يجب الحال et cetera وكلش. زرد je vais te le dire كتشيني puisque tu sais qu'est-ce qui a déclenché moi quand j'ai lu les examens du BEF. J'ai lu les examens du BEF نعرف ما غاديش اسمه. Sinon كلام ريت ولا من الحراك. الحراك بس الجمان من بعد صلاة الجمعة حنا كاع خاوة اتسوق من الحراك ستارف دي تيزوزو. Moi je suis pas de ce genre-là. وتهضير غارة ورقلبها في اللسن. Mais quand j'ai vu l'examen براش ils prennent une phrase idiote qui n'a aucun sens. بن باديس انا امازيغي وعربني الاسلام. يا سي بن باديس الاسلام ما يعربش، الاسلام ما يعربش. Et puis la prochaine fois ادل تغدو كي غاد بن باديس هكا on va voir sa fiche نقول تصور نقول تصور. هيا ترى. Une dernière question الى عليك سمحي زري suis exigeant تحمي. ترى ما تشغل كذا خدمه. Oui تصح حضر سي نور الدين tout le temps مع مريض. اه oui الا سميت تروح دغري ريق سيت. صح ضيت خاطر بصح اسي نور الدين هي دي غنت يون الصنف كمذان دي غنت لانك نور الدين امتيش كي باش يعيث تشيعن نغدا وصيفي دوغصان كرا بربع باش كنا دي يهضر صافي ديري لي ريبون ان اجوندا اكس نا ايكغيك كي دقا يسلحوا. يشاه هوايي صادان بيدي تسلسن. Je suis un homme libre, je parle quand je veux, je me tais quand je veux, et ça ne les regarde pas. وكذا يهضر لك نروح نهضر نفس بين نهضر. اما كني j'ai l'habitude de مالي هو ذنزا انا نغسل شغل Moi, je peux devenir milliardaire en une semaine. Oui, un agenda. Oui. Ça vous va comme réponse? Je vais aller m'expliquer devant des gens comme ça. Voilà, الراجل كان serein داير مرتاح، ما كان عنده حتى مشكل، ما كان عنده ولا خير، حتى تقلبت الدنيا ولاو les cow-boys والكوابس وبدا ايه والكابون حكموه الى دوك نشوفوا la suite du film اش راح يديروا. ربي يقدر الخير لبلادنا، والسلام عليكم ورحمه الله. صحفي حر، صحفي حر، صحفي حر، خلينا من ال civilisation تاع الكراجات هذيك، تطوروا خليتونا غير في التربوده.